عيل وش سوى لهم اعلان؟ ما يبوا اعلان، ما شاء الله الناس وايدين عندهم. سير روحنا يعني، ما يبوا اعلان روح. وين روح؟ روح البلاد. تعال يا ابو انت ما سوى عليك الا مسخرة. وصل. لعبه. حصلت مركب. كيف؟ ها؟ لو ما حصلت مركب. انت روح رد البلاد بس. ابوي لا تبدا عني تخلص عني الاعلان. كما ثاني نتغدى احنا نخلص عنك يا ابوي. انت وقت دور لك موقف. شوف الكرامة سنتر فرع المويشي. يا سلام. عندهم خصومات طول بعمرك 50%. زين. وعندهم طول بعمرك خصم لحامل بطاقة فزعة. زين. والمواقف بالمجان، ووصول حدث الملابس الشتوية النسائية والرجالية والأطفال تحصلها موجود. كلهم عندهم. كلها موجود. شوف هاي الزحمة ما بتستوي الا تعرف وش؟ لا شيء عندهم زين داخل. الا عندهم اغراض طيبة. بس علامة يحدنا التوضيح. يا هي شغل ها بتطيح فوقنا علامة. وش لو ما بدينا يعني خلص الاعلان. وش يخلص محل كبر وش خلص؟ شوف عندهم سحوبات يقول لك على 50,000 درهم. هذا وش السحوبات هاي؟ شوف اول ما تجي مجرد انك تشتري ب 50 درهم تدخل على السحب، تكتب الاسم، رقم التليفون، قص هاي، قص هذه تعقها داخل، هاي تغلاها عندك، اذا ضاعت هذه راحت عليك لو فزت. والله اي نعم. لكم فايز هالسحوبات 50,000؟ 46 فايز. 46 فايز. اول فايز 5000، الباقي 1000 1000 1000 1000. يا سلام. يعني فرصة فوز كبيرة. تكتب الاسم ورقم التليفون تعقها. وكان لك نصيب تحصل. ما شاء الله ما ملابس عندهم وايد. نعم عندهم. هذا يقول لك الطابق الاول مرة خاص كله بملابس الاطفال حق الشتاء. حق الشتاء. يا سلام سلم. شوف هالطقم ها. شوف هالطقم، هذا بنوتي. هذا على كم؟ هذا 39 درهم. على 39 درهم. شيء على 25 درهم، وشيء على مد ريولك على قد لحافك. شوف كله هذا كله اطقم هوديات. ملابس طيبة فهد. فطيم موجودة، فطيم. فطيم هنا، فطيم هنا، فطيم. حطي لنا اللوادم خليهم يشوفوا. انت تو عرضي لهم كله عارفكم ما بتجيبوا قدام. لازم يداد. زين. شوف يا سلام، هاي تشكيلات جديدة تو واصله يقول لك الكرامة سنتر في العين، فرع المويجع. شوف يا سلام الهودي، شوف على كم؟ على 39 درهم. كله هودي. يا سلام. شوف هذا طابق كامل، شوف نشوف ابو راجل هناك وش عنده. شوف برا لبس الاطفال. هذا شوف هذا ملابس حق الاولاد. طقم. يا سلام، على كم هذا؟ هذا طال عمرك يبدا من 29 لين 39. من 29 ل 39. ها طقم شتوي. يا سلام، شكله جديد مرتب. يو هذا الزباين الكرام. احس بيقول هذا حزم في مطار يا والله. انا قلت كان الطائرة تطير عنا عذرينا في محل، صدق محل عود. كل عليه. This new collection, even movement. ابوي عربي، احنا متابعينا نصهم ما يفهموا انجليزي، احنا ارواحنا. شوف هاي التشكيلات ها. تقول يعني انه 69 درهم. ايوه. تقول ان هذا brand جديد اسمه Give Movement، collection جديد يعني. يا سلام ما شاء الله. شوف تشكيلات غاويه. تشكيله زينة يعني. هاي توها واصله في الكرامة. يا سلام سلام. ان بغيت من هالتشكيلات ها شوف. Also we have got. يا سلام. انا اشوف هو واقف احنا نشوف. صح. هاي صح لك يا قيس، احنا ميلوبين كان خلوه يسوي اعلان. شوف التشكيلات، تشكيلات فنانة. حتى للابن الصغار موجودين. يا سلام. انواع واشكال. عليك تجي وتختار. ويقول لك الاسعار مرة فوق ومرة تحت. شوف ترتيبات. الصغار ما قصروا فيهم. سووا لهم بشوت. سووا لهم جاكيتات هذيلا من تشحات مرة لمره، ما اعرف ايش السالفة. والله شوف كل مكان تحصل. وانبغوا من هالجاكيتات شوف الجلد موجود. هذا مرة قسم كامل كله خاص بجاكيتات. نعم. حق الصغار. شوف هذا حق البنوتات ها. يا سلام يا سلام. فنانات الجاكيتات ها. شوف اسعارهم فوق ومرة تحت. اسعار متفاوتة. متفاوتة. كل هذا القسم جاكيتات. شوف هذا هوديات. ما شاء الله. على كم؟ 29 درهم. يا سلام. عندهم هنا قسم كامل خاص بالمواليد. نعم اللي عليك تجي وتشوف. شوف زحمة المكان زحمة. ما تروح تمشي. هذا قسم كله يقول خاص بالمواليد. شوف 8 دراهم فهد هذه حق المواليد الصغار اللي تو مستويين. يا سلام. والوان شيء ما فوق بعد. ها هذه 25 درهم حق المواليد الصغار. حق المواليد الصغار جاكيتات. شوف هالطقم هذا دور دور الملابس وش دور اشكال والوان فهد. شوف هذا اللي اطقمها يا سلام. خام طيب بعد. دور ملاب يا هي الشغلة. الوان معهم انواع واشكال. شوف شوف الجاكيت. جاكيتات الفرو. ما مخلين جاكيت داخل الدنيا ما سايقين. شوف كيف. على كم هذا؟ ها طال عمرك. شوف على 55 درهم. ما غالي هو. هذا هو. يا سلام، شوف الجاكيتات، شوف. ها. شوف طيم تروش، شوف طيم، شوف شوف طيم تغلي. حتى للبنت. خففت. شوف طيب تحس ان احنا بنشتري. يا تعد لنا ابوي، ما احنا لا نعمل يعني شغله والله. عن تغيب، عن تغيب. نعم، هذا قسم كله خاص بالجوال. احذية رجالية ونسائيه والاطفال بتحصلها هنا. كله مع بعض. ام بغيت احذية رياضية موجود. موجودة. ام بغيت هذه حق السفر ذي اظني. موجودات. هذا حق الشتوي. يا سلام. كل شيء. مرة هذا كل قسم شيء. كامل. هذا قسم كامل خاص بس بالجواتي ذي. ام بغيت تغيب داخل، تغيب يوم تدخل. تعال شوف هذا، شوفها حق الاولاد الصغار. يا سلام. شيء طيب، شيء طيب. مرة قسم كامل. تعال اخوي بس وتبضع. بس حط البوك هنا المخبر. هي لا تجيب بلا بوك. يا سلام. يو تعال تعال تعال. يا ربي هذا وين؟ الثلوج، الثلوج. وين عندنا ثلوج احنا؟ هذا وين؟ عندهم قسم كامل بعد خاص بالشنط. لازم تسافر. شوف الشنط. تعال اضرب لك شنطه. يا سلام. شوف الشنطة اللي تبي، بغيت الشنط الصغار، الشنط الكبار. وش سوى؟ يقول لك ها معهم العاب. العاب معهم. هذا قسم كامل يقول خاص بالالعاب الاطفال. ام بغيت السيارات، موجود. ام بغيت السياكل. كسره فتح. زين هذا السياكل موجودة. كل شيء هذا مرة شوفها قسم كامل في الطابق الاول خاص بالالعاب الاطفال. جوتي وش؟ سيارة على شكل جوتي. يا سلام سلم. حق الاطفال. حتى ان بغيت هذه اللاساتها موجودة. حتى هاي التماتيك فهد موجودة. كلها. يقول لك تحطها ولقك هنا ها ها واضغط على هاي الدقمه ها ويتحرك. تشتغل روحها تلف بكذا تلوح بروحها وانت سي سوي غادي ودري. والله يمكن تلقي منكسر رقبته. داخل كرامة هذا اول طابق مرة كله خاص بالملابس الرجاليه الشتوية. شوف ده اللي بالكيس. هذا الطقم موجود. هذه اطقمها. يا سلام. شوف داخل. خام فنان. خام فنان. على كم هذا؟ هاي السلة تبدا من 39 لين 70. وتنقوا اختام الاطقم. وان بغيت الهوديات. هذه الهوديات ها. يا سلام. كم بتصور؟ كم بتصور؟ كم بتصور؟ ما مخلين شيء. كل المقاسات عندهم. كل شيء عندهم. ان بغيت بس تعال تو اشتري ان بغيت بعد وش؟ يا سلام. الحجم اللي يحب خاطرك لا تتضايق موجود معه. اكيد دام فلوسك ومخباك كل شيء. هذا الهودي على كم هذا؟ هذا طول لي بعمرك الخاص هذا الابيض على 20 درهم. على 20 درهم. شوف الكمية موجودة. شوف هالفواني الفنانات هذه. حق البرد مرة بغيت حق البرد تعال هنا. هذه السلة كامل يقول لك من 20 ل 35 درهم. يا سلام سلام. وتنقى واختار. شوف هذا. يا سلام. شوف هذا القسم هذا كله جاكيته. نعم يا ربي. شوف كم بتشوفه. مرة انواع واشكال من الجاكيتات تحصل. يا سلام. وش رايك؟ تعال تعال شوف هذا. هذا اللون هذا يلبسه اذا ما تبى حد يدعمه. والله والله يعني بالليل يولع ليت هذا. الوان. شوف الجاكيت. كل واحد وذوقه. يا سلام. ها كل واحد وذوقه. شوف هذا قسم مرة كله جاكيتات هالقسم. فنان. حتى ان بغيت من هاي كلب شوتها تشوفن بعد شيء هنا موجودة. هذا الرف شوف الجاكيتات على كم؟ على 39 درهم. مرة هذا الرف كامل. وهذا الرف على 49. فنانات. شيء شيء راقي شيء. ها شوف كيف. هذا جلد. انت شوف الاسعار على كم؟ على 39. على 39. على حسب على حسب. ما لازم نبطل. هذا double. double وش؟ double بلاي. double بلاي. الطابق الارضي يقول لك كامل خاص بالملابس النسائية. وش؟ الو اقول لك علي صبر صبر. ما صح ما صح. برايم صامت محط لنا هذا. شوف ان بغيتوا هالشالات على كم هذا؟ 10 دراهم. على 10 دراهم. باختصار لك الموضوع هذا السلة كاملة تبدا من 10 دراهم ل 23 درهم. شالات. شالات. تنقوا واختار. شوف الشالات فنانة. شالات كشميريه. هذه الهوديات للحريم. شوف بغيت السادة الابيض موجود. يا سلام. انواع واشكال. شوف على كم؟ على 32 درهم. انت وعليك تجي وتختار. شوف والاسعار تراها متفاوتة. تبدا من الصفر وفوق وتحت. هذا 19. على 19 درهم. 29. 29. يا سلام. شوف هذا ما شاء الله مرة طابق كامل، اي شيء يخص الملابس النسائية بتحصله موجود في الطابق. شوف شيء على 8 دراهم، على 15، 18. على 18 درهم. هذا قسم كامل كله جاكيتات للنساء. انواع من 190 على 95 درهم. شوف يا سلام. انواع واشكال معه. مرة قسم كامل. غالي موجود ورخيص موجود. هذا وشوف انت على كم. جلابية. انت عارفه انها جلابية، انا ما معور عنها. على كم؟ 29. على 29. 29 درهم. يلا شوف. ايه روي الزهبه، روي الزهبه، روي المتابعين، انا ما بشوف. هذا اذا بغيت تطقم هنا بعدها. هذا طقم. شوف هذا طقم كامل. انا عارف انها تقم. يا سلام.